بچاء ڪر. 12 ربيع الاول تي منهنجو سائين دنيا مان برقعو ٿو مٽائي، حضور جي جدائيء جو ڏک. 12 تاريخ تي سائين جن وفات ڪئي. وفات متفق عليه. ڏيکاريو سائين جن نبي سائين جي تاريخ جيڪو آهي ڄمڻ جي تاريخ 12 ڏيکاريو. اختلاف آ. ڪي ٿا چون 11، ڪي ٿا چون 9، ڪي ٿا چون 17، مشهور 12. پر جڏهن منهنجو سائين دنيا مان برقعو پيو مٽائي. اختلاف نه اٿو اتفاق اتفاق سڀ چون ٿا ته 12. شيعا، بريلوي، وهابي، اهل حديث، ٻيا ٽيا سڀ. حديث ۾ لکيو پيو آهي ترمذي جي روايت. سائين جن دنيا مان جڏهن برقعو مٽايو. 29 صفر تي منهنجي سائين کي بخار ٿيو، 13 ڏينهن بخار. وڃي ڏسو کوليو ترمذي. جڏهن سائين جن دنيا مان برقعو مٽايو ته 12 ربيع الاول هي سومر جو ڏينهن هو، شهر مدينو هو، حجرو اما عائشه جو هو. هنن کان پڇو توهان جو ٽپ ٿا ڏيو. لاڙڪاڻي ۾ نبي نبي يا نبي نبي يا نبي نبي يا نبي ڇا آهي؟ يا گستاخي آ؟ نبي نبي يا نبي نبي عقل آ؟ يا گستاخي آ؟ اڌ نالو نه وٺ. ڇورا وري اهڙا چنڊا چلڪڻيون چمڪڻيون هڻي وارن کي ڦڻيون ڏئي ڪنگا ٻنگا. ڏاڍا سري سرخيون پائونڊر ۽ هڻي اهي ڇورا ٿا نچن. اڳي ملا نچندا ها. وڏا پٽڪا. ماشاءالله وڏيون ڏاڙهيون دن تي. ٽپا ڏيندا. هن وقت اسان وٺ وٺا ڪئي سي ته ملا نچڻ ڇڏي ويا هاڻي ڇورا ڪيا اٿن. هاڻي هن سال ڇورا. ائين. شڪي نه ٿيو. اڙي نبي سائين جي ولادت ائين ملهائبي. حضور جو جشن ائين ملهائبو آ جيئن مولانا محمد صديق ملهايو آ. چئو نه سبحان الله. مان توهان کان پڇان ٿو صبح وٺو جيڪي عالم سڳورا آهن مديني جي مير جو شان بيان ڪيو اٿن يا نه؟ مولانا جوڳي صاحب حضور جو حسن جمال ڪمال بيان ڪري ويو يا نه؟ اڳ ۾ مولانا لنڊ صاحب قرآن پڙهي ويو يا نه؟ شهيد جو ٻچڙو ايندو، اهو مديني جي مير جو شان بيان ڪندو. مان به مٺي محمد ڪريم جون وفاداريون پيو ٻڌايان ته محمد وفادار آ. خدا جي ذات جو قسم آ محمد جو ميلاد جا اسان قائل آهون. ماڻهو ٿا چون ته هي ميلاد نه ملهائيندا آهن. هي ميلاد ملهائيندا آهون. محمد جو ميلاد جهڙو ديوبندي ملهائيندا آهن ڪوئي ملهائي نه سگهندو. نعري تڪبير. شان محمد مصطفيٰ، عظمت محمد مصطفيٰ، شان صحابه، جمعيت علماء اسلام، نعري تڪبير. اڙي عرفان اهي ٿڪجي پيا آهن ويچارا سڄو ڏينهن اس لوڙهي وڌو اٿن صفا آواز نڪري نٿو تون ته لائوڊ تي آن هو ته بس هيئن. الله اڪبر نعري تڪبير الله اڪبر ساهو ئي نٿو نڪرين تون ائين نعرو هڻ پوليس جو جواب ڏي لائوڊ کان سوا هڻ. نعري تڪبير نعري محمد مصطفيٰ جمعيت علماء اسلام قائد جمعيت مولانا فضل الرحمان علامه شهيد اسلام حضرت علامه سائين عبدالجبار حيدري. او ڪچڙي خان جا غيرتمند مسلمانو! خدا جي ذات جو قسم آ، جيڪڏهن توکي عاشق رسول ڪرڻا آهن، پوء هيڏي هوڏي نه وڃ، علماء ديوبند وٽ اچ. خدا جي ذات جو قسم آ، علماء ديوبند کان وڌيڪ ڪو عاشق حضور جو آهي ئي ڪانه. سڀ چوي. پاڪ نبي امام الانبياء جڏهن 12 ربيع الاول تي اما عائشه فرمائي ٿي، اچ ته سائينء جون وفاداريون ٻڌايان. حضور فرمايو، امي عائشه فرمائي ٿي، منهنجو آقا سائين آيا. پاڻ فرمايون، عائشه! جي منهنجا آقا، پاڻي گرم ڪر. اما فرمائي ٿي، مان پاڻي گرم ڪيو. منهنجي سائين فرمايو، عائشه! اما فرمائي ٿي، منهنجو ڀاء ننڍڙو آيو، جنهن جي هٿ ۾ ڏندڻ هو. حضور اشارو ڪيو، مان ڏندڻ ڏيندس. اما فرمائي ٿي، مان ڀاء کان ڏندڻ وٺي ڪري آقا صلي الله عليه وسلم کي ڏنو. پاڻ فرمايون، عائشه! هاڻي توهان کي چٻاڙڻ جي وصيت ڪانهي، چٻاڙي ڏي. اما فرمائي ٿي، مان چٻاڙي، چٻاڙي نرم ڪيو، ڌوئڻ پي وڃ. حضور فرمايو. او منهنجي راڻي عائشه! ڪاڏي پئي وڃين؟ سائين مان. ڏڪڻ گهري اچان. اول منهنجي سائين فرمايو، نه نه نه، او منهنجي راڻي ڌوئڻ جي ضرورت ناهي، تنهنجو چٻاڙيل مان محمد لڳائيندس. چئو نه سبحان الله. ايڏي محبت. سائين فرمايو، هيڏانهن منهنجي سائين جي نياڻي سيده فاطمه الزهرا. سائين فرمايو، امڙ جي منهنجا بابا هيڏي. امان فرمائي ٿي، مان پنهنجو ڪن کڻي ڪري بابا سائين جي جبل مبارڪ تي ڏٺو. منهنجي بابا سائين فرمايو، امڙ تنهنجي پيء کي رب اختيار ڏنو جيترا سال چئو عمر ڏيان، 100 سال چئو، 4 سال چئو، امڙ منهنجي روح لبيڪ ڪئي آ، تنهنجو ابو چند گهڙين جو مهمان دنيا ڇڏڻ وارو آهيان. امڙ ڳالهه ٻڌ، منهنجي وفات کان بعد ۾ روئجانء نه، رڙيون نه ڪجانء، مٿي ۾ مٽي نه وجهجانء، سيني تي ڌڪ نه هڻجانء. اما فاطمه الزهرا جي اکين مان نير وهي ويا. سائين فرمايو، نه نه نه، او منهنجي نياڻي، پٽ، تون ته مان محمد ڪريم جي جگر جو ٽڪرو، نه رو منهنجي امڙ، مون کي رب بشارت ڏني آ، سيدة النساء اهل الجنة فاطمه، امڙ، مون کي رب چيو آ، تون جنت جي عورتن جي سردار، نه رو نه رو منهنجي امڙ، هن سڄي اهل بيت مان پاريان پاريان جنت ۾ مون سان تون ملندينء. دروازو کڙڪيو، اما فاطمه الزهرا روئي چئي ٿي ماڻهن جو حال ته ڏسو، بابا سائين جي طبيعت صحيح ناهي، هاڻي پيا مسئلا پڇن. سائين فرمايو امڙ مسئلن پڇڻ وارا ناهن، جبريل ان سان گڏ عزرائيل آيا، دروازو کلي ويو، جبريل چيو، الله جا دادلا نبي رب توهان کي سلام پيو ڏي. رب ٿو چوي، جي منهنجو دلبر نبي مون ڏي اچڻ جي لاء تيار آ ته منهنجي محبوب جو پاڪ روح، طيب روح، طاهر روح مان رب ڪريم جي اڳيان پيش ڪيو. سائين فرمايو، جبريل اهو تنهنجو ڪم ناهي، سائين عزرائيل منهنجي پويان بيٺو آ، اڄ ڏينهن تائين ڪنهن کان موڪل نه ورتي اٿئي نه وري وٺندو. رب فرمايس، منهنجي سهڻي کان موڪل ورجانء. الله الله! سائين فرمائي چويس، نڪري بيهه، نڪري بيٺو. سائين فرمايس، عزرائيل ڏي حوال، ساهه کڻڻ ۾ ڪا تڪليف؟ چيسين، عالمن کي نه ٿيندئي، حافظن کي نه ٿيندئي، شهيدن کي نه ٿيندئي، مجاهدن کي نه ٿيندئي، نيڪ صالحن ٻانهن کي نه ٿيندئي، باقي گنهگارن کي ضرور ٿيندئي. واه همدرد نبي، واه وفادار نبي، ابي کي به پنهنجا ٻچا ايڏا پيارا نه، جيڏا منهنجو سائين کي پنهنجي گنهگار امت پياري آ. اسان جو نبي حريص، رب قرآن ۾ فرمايو. فرمائي ته لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم. ڏاڍا شهيد جو پٽ ٿو اچي توهان ته ننڊ پيا هو. اهو ڇا چوندو هو؟ ڇا چوندو ته يار ٿڪجي پيا آهن الائي ڇا؟ ڏاڍا چئو نه سبحان الله، محبت سان چئو نه سبحان الله، او مجاهدن وانگر چئو نه سبحان الله. وري اچي ٿو مولانا ادريس مينگل، چئو سبحان الله. او دوستو اسان جو نبي حريص آ، مال جو حرص نه، دنيا جو نه، ديس جو نه، حرص اهو آ ته منهنجي امت وڌي ۽ سڄي امت جنت واري بڻجي وڃي. حضور فرمايس، عزرائيل اچ، مان محمد ڪريم جو روح قبض ڪر، جيڪي به منهنجي گنهگارن کي تڪليف ڏيندي، جيڪا به ڄڻي اٿئي، جيڪا به ڄڻي اٿئي، مان محمد ڪريم کي ڏي، منهنجي گنهگار امت کي نه ڏجانء. پوء اهڙي وفادار سان محبت ڪجي يا نه ڪجي؟ نه ٿا ڳالهايو. هڪ ڪيو قرآن سان محبت، هي جدا نه ٿي، هت به گڏ، قبر ۾ به گڏ، محشر ۾ به گڏ، جنت ۾ به گڏ. حضور سان پيار ڪر، منهنجو سائين بي وفا نه ٿئي. خدا جي ذات جو قسم آ وفادار نبي، همدرد نبي، رحمت وارو نبي، اري منهنجي سائين سان صحابه محبت ڪئي، ابوبڪر کان وٺي ڪري حضرت بلال سائين تائين سارا صحابه منهنجي سائين سان محبت پيا ڪن، ٻچن ٻارن کان وڌيڪ، ابي امان کان وڌيڪ، حتيٰ ڪه پنهنجي جان کان وڌيڪ، منهنجو سائين پيارو، توجه ڪر، وڏا ته وڏ، ننڍا ته ننڍ، پر ڪجري خان وارو، خدا جي ذات جو قسم آ، منهنجي سائين سان ڪافرن جا ٻار به پيار ڪندا ها.